سلام كورات تختاتلتي لمود كم تلمود بلوصنا هندي فيلم حزنا لكم مزينا لنا لايك كومون سابسكرايب ناقبركم ساعبوني ناي فيلمنا تاريخ تجمر أب 1909 برابو استبهال أزاز بوليس نارا أنا أيو حدا جبننيا نخأسر نجوز أخوي وما يركب أتعزازين حدا وتادر ناتو كوسا نابت جوز أخ قربن أتجبننيا بهوت مهلاون زي مهلاون نقرئي ززو نتخون جنا ماليك كابت استحاب أتسيو نقولهم بولاويس بيني تكسرلهم بدحري فيلمنا ناب قد مخلط عمت ملسنا ناي مالك مكيناتات كاب ناي فتشات أبيق حلفة خلوها بوليس فتشاني دلي اتقنا عدما ناي مالك مكيناتات كو أي فتشاني ينيبلو بوليس بنا نعوون مسؤ زلهم بتصفعتي وقع ممو نمكينا فتش يجمر أفتوان دودونا مسعطو قاسبات مصيوم مستون بوليس يزاربو نسخان مكيناتات ناز فتشكا ناي مجمرتا بوليسيخا مالك ناي زاختما مرحل نقول البوليس زكوة أزار مخانو أي تفل اندي خايبلو اتزاربا سلازي حقوسو يوقعمو ناب مكينو آتيو ناب جزا مالك يوسدو مالك حدا جنيا جبننيا سلازغونه اب حدا فلط جزا عيدك اسنيو مالك وريدو مست بوليس ناتا زاربا منيو انصار يلعيلكا ناتي مكيناتات مخانن انا فلطكا دو زبلكا ينيبلو بوليس دما يمحللكا لهو شان رايو خمز خجبر زاززني يبلو مالك دما سلازي طلمو تقطعو بحدا طيت يقتلو از شان راز بهال ناي مالك قداما يصلا ايو بزخونه منقدي كابو خجلاجل يحسب سلازي نافت نسبات زيتن شكورنا عدل زحلف ناي حزب توكال ابال زخونه بهارات يخيد كم مالك معزينا نجلاجل يبلو بهارات كا اب حدا ليتي تجلاجلو يتقلنيخا افت مرج اطرا يتعود انا دما كجلاجلك يبلو انت خونا قناشن را خمزه تاللو سلاز فلطه كوم انت غيرو بنات منقد خمز حزون افتوان بملوم دم كم زقابو نغيرو يخيد بهارات نام مكينو تسافيرو نمالك زدولو لمنقد حسب خلو رداتو نعوخو قط مزق الحادثة بترأيو نسو دما اتبسانك زقاورو زنابرا حيلي قدم خلط عمل استعقده حلق رابورو يبلو بحق دما ناب اقل قلوتي مرسومو نقوداك اتلت نايت بوليس يحزو ناب جوزو خيدو خفتش يجمر نقولو يقلابطو نبو دما ودخاب زخونا منقدي اب ايديكو ودقي يبلو نافت العلوة كفل مسدايبا نشاليني سبيت مالكي رخبا بزعبوي حتى انت خونقنا ابي كمزو اللي يفلت مسبالتو مسرخوكيو مودعتو خمز قربا نقريو يبلا مسو نبور هيوات كنبر بزي مقالا حزينا ايا مالك الرقاقيو هدئ بالي حيدت معالتات رأيين سترفا ابتنا هزبتو كالبوتا مستعودكو دقيمة اي هاد منيه هيواتنا دما خاب قدمو زبلت اخوني يبلا وريدو نبو دما دقيم زخونا بوليس موتيو خمزي فرار حكا قالي اتولكا دخونا ناي بوليس حلوتي سلاز موتو مالك نبيت سو تسناويتو يقيد اما نقدي حلوتن مكينو امدو يبلوا اوشت زولو بوليس دقيم نابقوز انت اتيو نعون نسراويتم كمزو اطلبو يفرارحو ننوسو كفوم دما كالتاميئتو روبي هيوبوم يقيد نصبحيتو حدا بوليس نود نبرابو كابت مرتبيت نامصو اخلو دودونا دو يبلومو كميغير كان ود نمرماري بخمز منقد تبصحو كسرق يخيلي يبلو بوليس كا من يخسرقو زدفر اب حقو اكو مرمار رابوريو مسبولو بزعبا مالك اي سمع خندخا بالحج خابز طفا يبلو رابور از مسفلطه بتعم تقطعو نت بوليس بصفيعت يوقعو شعو ناي مالك ماكينات مصمو مالك نود حيزل مستملسه نسخا ناب غزياتيخا نبوي فرارح خايو نسبيت دما ابكي خايا سلازي نغزاخا مس مولو نبروتو خقاصلو ييلو فرارح وي خيد نصبحت شاندرا مسرام زبال سب دويلو نهالو رام افتا ختما ناي دلدلات منقدتات چرتا زغبر سبيو نت چرتا سعرو دما مالك يو شاندرا سلمتاي كل غزي مالك نت بروجكت كمز وسدو خردا ايدلي رام دما مخنياتو كاب سوات جبوت زبال حدث مسانا بميستر سلسرح نت چرتا حبريتا نمالك يحلفولو يو سلازي يسعر يبلو نسخا اب كندوتو انا دما نخلو بروجكت كم سعرو خغبركا يبلو انت خنقدا شاندرا ناب جابو كيدو اب قدم حزبي قتلون مالك بليتين بهارات كرخبو يحتت بهارات فرحو نشنكار زبهال مرحيو مس اخون يصقعو مالك موصيو كساب كندي سلت فرحني اخا نشنكار مسا خامصي خايو زغرميو انا زخونه نجر كغبركا يخونكن مسبولو نشنكارنا تزاربو بهارات نمرمار برابو نعوخ حجز خمزم صون كان مالك نمغلغال مشاندرا خسر خم جمرن ينغرو فخونه غن رام شاندرا ناي سبيتيسن كمز نغرو فليطايس لزقتيلا ام مكينا خدبري يلو بسنك خاسلز موتر مان نبيت سو كحسق قفل لك يبلو زرو مزازمه سبات حزي خيد بهارات نابشان
ሻንካርና ጠመተ ናይ ስራሕካ ውፅኢት ርኢኻዮ ዶ ንስኻ ኢኻ ዝፈጠርካዩ ሕጂ ድማ ካብኡ ክንገላገለለና ይብሎ እንተኾነ ግና ናይ ማሊክ ሕጊ ፍሉጥ እዩ ምክንያቱ ከምኡ ዝኣመሰለ የብሉን ዝበለፀ ንምርዳእ ድማ ናብቲ ናይ ኮሌጅ ዝነበረሉ እዋን ንምለስ ማሊክ ኩዕሶ ክጻወት ይጅምር ምስኡ ኣብ መወዳእታ ደቂቓ ብሙሉእ እቲ ሜዳ ሓሊፍዎ ግና ሽቶ ከእተወ ይተርፍ እሞ ነቲ ፀወታ ይሰዓሩ ዶዱና እናጎየ መፅኡ ስለምንታይ ከምኡ ጌርካ ይብሎ ማሊክ ድማ ንስዕረቱ ከም ዘተኻኽኦ ይነግሮ ምክንያቱ እንተስዕር ነታ ዝፈትዋ ሻሊኒ ምሳኣና ነይሩ ምክንያቱ ክትሓዝን ነይራ እያ ብድሕሪኡ ንሸንካር ንሪኦ ሸንካር ናይ ህዝቢ ንግዲ ሰብ ምዃኑን ንኮሌጅ ከም ዝሕግዝን ይፍለጥ ንመናእስያት ዘተባብዕ ናቱ ናይ ህይወት ታሪክ ይነግሮም ተምሃራይ ከለኹ ዝበልዖ ዘይነበረን ሰብ ነይረ ሕጂ ግን ፍሉጥ ናይ ንግዲ ሰብ ኮይነ ኣለኹ እታ ብሎን ኣብ ላዕላ ዝመረተት ብሰንኪ ሕብራ ኣይኮነትን ብሰንኪ ኣብ ውሽጣ ዘሎ ኣየር እያ ነፍሲ ወከፍኩም ድማ ኣብ ውሽጥኹም ናብ ላዕሊ ዘሰጋግረኩም ሕልሚ ክህልወኩም ኣለዎ ይብሎም ማሊክ ነቲ ምክሪ ሒዙ ናብ ገዝኡ ይምለስ ኣቦኡ ምስ ሓደ ሰብ ተቐሚጡ ይረኽቦ ሰላም በሎ እንትብሎ እንተኾነ ግና ማሊክ ይኣውዮ እሞ ናብ ውሽጢ ኣቱ ምስ ሰበይቱ ክዛረብ እንከሎ ንሳ ተቆጢዓ ትፀንሖ ምክንያቱ ቅድሚ 3 ወርሒ ክዳን ሓቲታቶ ነይራ ንሱ ድማ ስራሕ ኣልቦ ስለዝኾነ ዝኾነ ነገር የምፃላን ሽዑ ኣቦኡ ይፅውዖ እሞ ይፀርፎ ምክንያቱ ነቲ ደሞዝ ዝኸፍሎም ሰብ ሰላም ስለዘይበሎ ማሊክ ድማ ሕማቕ መልሲ ይምልሰሉ ንስኻ ናቱ ሓጋዚ ኢኻ ኣነ ድማ ምስኡ ዝተኣሳሰር ነገር የብለይን እንትብሎ ኣቦኡ ወዱ ስለዘፈራርሖ ይሃርሞ ከምኡ ድማ ሓፅር ሂወት ይነብር ከም ዘሎን ኣብ ኢዶም ዝኾነ ነገር ከም ዘይብሉን ይሓስብ ማሊክ ድማ ንስኻ ነዚ ሂወት ክትነብር ዝተሰማማዕ ኢኻ ኣነ ግን ኣይከምከመኻን ካልእ ሰብ ክኾን እየ ብዙሕ መሬት ክህልወኒ እዩ ይብሎ ብለይቲ ሓደ ዓመፀኛ ንእኽሎም ይዓፅዶ ከም ዘሎ ይፈልጥ ንዑ ደው ንምባል ኣቦኡ ይኸይድ እሞ እቲ ሰብ ከም ዘይሰምዖ ምስ ፈለጠ ኣብ ቅድሚታ ትራክተር ደው ይብል እቲ ትራክተር ድማ ብዘይ ዝኾነ ርህራሃት ሃርሞ ማሊክ ዝኾነ ነገር ምስ ፈለጠ ናብ ኣቦኡ ናብ ሆስፒታል ይኸይድ ብጣዕሚ ሓዚኑ መን ከም ዝገበሮ ይሓትት እቲ ዋና እቲ መሬት መፅኡ ምስ ሓደ ካብ ሰባት ሻንካር ከም ዝተባእሰ ይነግሮ ስለዚ ንመሬቱ ከም ዝዓፀዶ ኣቦኡ ድማ ኣብ መንጎኡ ከም ዝኣተወ ይነግሮ ማሊክ ብጣዕሚ ተናዲዱ ናብ ሻንካር ይኸይድ እሞ ሻንካር ድማ ወደይ ሓደ ሰብ ንኣቦኻ ዝሃረሞ ኣሎ ኣነ ድማ ንመሰልካ ክሓተልካ መፅእ ኣለኹ ይብሎ ኣብዚ እዋን ማሊክ ሻንካር ናቱ ኣብነት ከም ዝኾነ ይርዳእ እንተስ ገበነኛ ኮይኑ ንተምሃሮ መደር እናስምዐ የታሎም ከም ዝነበረ ይርዳእ ሕጂ ነቲ ሰብካ ክቐትሎ እየ ምስ በሎ ሻንካር ከዓ ክትቀትሎ እንተኽኢልካ ቅተሎ እሞ ተመሊስካ ንዓ ይብሎ ማሊክ ብሕሱም ቁጣዕ ይወፅእ እሞ ናብዚ ኩናት እዚ ከኣቱ ነቲ ኣቦኡ ዝሃረሞ ሰብ ክቐትሎ ይሓስብ ዶዱና ዓርኩ ካብቲ ዘለዎ ሕልሚ ከንቁሖ ይፍትን እንተኾነ ግና ማሊክ ስሙ ኣብታ ከተማ ክቆፃፀርን ሰባት ክፈርሕዎን ይውስን እቲ ቀዳማይ ስጉምቲ ድማ ንሓደ ካብቶም ናይ መራሒ ከተማ መቕታል እዩ ኣብቲ እዋን ኩሉ ሰብ ክፈልጦን ክፈርሖን እዩ ማሊክ ናብቲ ነብኡ ዝሃረሞ ላንግ ተቐሚጥላ ዘሎ ቦታ ይኸይድ ብሙሉእ ሓይሉ ንሰባቱ ካርሞ ይጅመር ኩሉ ሰብ ዝኸውን ዘሎ ነገር ይድንገፅ ምክንያቱ ማሊክ ብሙሉእ ሓይሉ እዩ ዘጥቅዖም ዘሎ ኣብ መወዳእታ ናብ ዓርኩና ጠመተ ሕጂ ስመይ ኣብዛ ከተማ ክኽበር እዩ ምሳይ ክሳብ ዘለካ ድማ ኣይትፍራሕ ይብሎ ንሬሳ ላንግ ድማ የንድድዎ ኣብዚ እዋን ባህራት ናብ ሻንካር ከይዱ ከምዚ ከኣልዩ ምስ ማሊክ ኣንጻረይ ደው ኢልካ ንኽወዳደር ድማ ሓጊዝካየ ይብሎ ሻንካር ድማ ምስኡ ደው ዝበልኩ ይመስለካ ዶ ኣብ ምርጫ ከምዚ ወዳደር እኳ ኣይፈልጥን ነይረ ብሓቂ ክከላኸሎ ይክእልን እየ ምክንያቱ ካብ ሰባተይ ሓደ እዩ ክልቲኹም ብክብሪ ተወዳደሩ ብዝኾነ መንገዲ መክሰብ ናተ እዩ ይብሎ ባህራት ድማ ሕጂ እንተደርቢኻኒ ካልኣይ ተራኻ ክኸውን እዩ ይብሎ ብለይቲ ሰለስቲኦም ተኣኪቦም ይረኣዩ ባህራት ሸንድራን ራፑሩን ኩሎም ብሰንኪ ናይ ማሊክ ዓመፅ ተቆጢዖም ኣለዉ ብራቡ እኳ ኣብ ቅድሚ ዓዲ ስለ ዝሕፈሮን ንወዱ ስለዝሰረቆም ብጣዕሚ ተቆጢዑ ኣሎ ካብዚ ዓዲ ዝኾነ ሰብ ቦቱኡ እንተነጊርኒ ከይደ ክቀትሎ እየ ይብል እቲ ሓሳብ ኣብ ዓይኒ ባህራት ትበርህ እሞ ቦቱኡ ክነግሮ ይውስን ባህራት ሓይሊ ፖሊስ ሒዙ ናብታ ማሊክ ምስ መሓዙ ዘለዋ ገዛ ይኸይድ እቲ መጥቃዕቲ ይጅምር ማሊክ ምስ ዓርኩን ሰባቱን ኮይኖም ይገጥምዎም ዶዱና ከዓ ብቁልጡፍ ክትሃድመለካ ምስ በሎ ካብቲ ቦታ ይሃድም ኣብ ታሕቲ ካብ ሰባቱ ሓደ ኒራዝ ዝበሃል ክቀትሎ ይደሊ ዶዱና ግና ንዑ ቀቲሉ ንዓርኩ ከህድሞ ይኽእል ንጽባሒቱ ኣብ ገዛ ማሊክ ኮይኖም ይሓስቡ ምክንያቱ ኒራጅ እቲ ሕሊፉ ዝሃቦም ሰብ ምዃኑ ይፈልጡ ፖሊስ ንቦትኦም ብኸመይ ከም ዝረኸቦ ይግርሞም ምክንያቱ ካብኦም ዝኾነ ሰብ ሕሊፉ ኣይሃቦምን ነይሩ እዚ ኩሉ ብሰንኪ ራቡ ምዃኑ ምስ ኣመነ ካብኡ ክገላገሎ ይውስን ሰበይቲ ማሊክ እዚ ሰሚዓን ሰብኣያ ስለ ዝፈርሐት ትቁጣዕ ማሊክ ንሰባቱ ደገ ውፅእ ኢሉ ንሰበይቱ ከረጋግኣ ይፍትን እሳ ብጣዕሚ ሓዚና ሂወታ ብሰላም ክትነብር ትደሊ ማሊክ ግና እቲ እዋን ከም ዝቀረበ ብሰላም ክነብር ምዃኖም የረጋግፀላ
ኣብቲ እዋን ሻንድራ ናብቶም ምስ ማሊክ ዝሰርሑ ሰራሕተኛታት ከይዱ ብዙሕ ገንዘብ ክህቦምን እቲ ማሊክ ዝገዝኦ ሓፂን ክወስዶ ከም ዝደሊ ይነግሮ። እንተኾነ ግና ይዓብይዎ። ሻንድራ ንኩሎም ከፈራርሖም ይጅምር። እቲ ሓፂን ብሓይሊ ክወስደ እየ ዝኽልክለኒ ሰብ ድማ ኣይክህሉን ይብሎም። እቶም ሰራሕተኛታት ናብ ማሊክ ከይዶም ዘጋጥሞም ይነግርዎ። ሻንድራ እቲ ሓፂን ካብ ፋብሪካታት ከም ዝወሰዶን ንሰራሕተኛታት ጉቦ ሂቡ ነቲ ናይ ጨረታ ፕሮጀክት ከም ዝወሰዶን ይነግርዎ። ማሊክ ብጣዕሚ ተናዲዱ እዚ ናይቲ ኩናት መጀመርታ ምዃኑ ይፈልጥ። ምስ ሰባት ኮይኖም ንመኪናታ ሻንድራ ደው የብልዎን እሞ ነቲ ሓፂን ይወስድዎ። ነቶም ሰባት ድማ ይሃርምዎም። ስለዚ ሸንካር ኣኼባ ፀዊዑ ምርጫ ኣፍ ደገ ኣሎ። እዚ ትገብርዎ ዘለኹም ክኾነ ይግብኦም ማእኸላይ መፍትሒ ክንረክብ ኣለና ይብሎም። እንተኾነ ግና ማሊክ ንዘረብዎ ይሰማማዕን። ንሳቶም እዮም ዝጀመርዎ። ናብ ገዛ ተኩሶም ንሰባተይ ቀቲሎም ከም ሻንድራ ዝኣመሰሉ ድማ ስራሕ ብሓይሊ ይወስድዎ ኣለዉ ይብሉ። ማሊክ ንሻንድራ ክቐትሎ ይደሊ። ሸንካር ኣብ መንጎ ኣትዩ ክገላግሎም ይፍትን። እንተኾነ ግና ማሊክ ንሸንካር ደፊኡ ኣብ መንጎ ናይ ትእቶ ንስኻብ ልዕለይ ውዕለታ ነይርካ እዩ። ሕጂ ግን ኩሉ ውዕለታኻ መሊሰልካ እየ። ሕጂ ናተይ ማኣዲ እዩ። ኣብ መንገደይ ደው ዝበለ ሰብ ዋላ ንስኻ እንተኾንካ ከልግሶ እየ ይብሉ። ባህራት ድማ ንሸንካር ሪኢኻ ዶ ኣንጻርካ ተመሊሱ ንስኻ ድማ ካብ ሰባት ክሓደ ምዃኑ ትሓስብ ነይርካ ይብሉ። ኣብቲ እዋን ሸንካር ካብኡ ክገላገል ይውስን። ብምልኦም ኣንጻር ማሊክ ይተሓባበሩ። እዚ ድማ ብሓገዝ ፕራፑ እዩ ዝኸውን። ፕራፑ ኣብ መላእታ ከተማ ናይ ፈተሻ ጣብያ ይገብር እሞ ንማሊክ ክደልዮ ይጅምር። ሻንድራ ድማ ናብ ሰራሕተኛታት ማሊክ ከይዱ ይቐትሎም እሞ ኩሉ ስራሕ ናብ ናቱ መክሰብ ይቕይሮ። ሕጂ ማሊክ ምስ ሰባቱ ተሓቢኡ ይርከብ። ብምልኦም ሰባቱ ተኣኪቦም ክዋግኡ ይውስኑ። ንዑ ኣጽዋር ንግዛእ ይብሎም። ዝተፈላለዩ ናይ ወፃእ ኣጽዋር ገዚኦም ናብ ገዛ ሻንካር ይኸዱ። ምክንያቱ እቲ ውጥን ብምቕታል ናይቲ መራሒ እዩ ዝጅምር። ብሓቂ ናብ ሰባቱ ተኽሲ ይጅምር እሞ ሻንካር ብፍርሓት ይትስእ። ማሊክ ናብቲ ኣፍ ደገ ኣትዩ ንኩሎም ይትኩሰሎም። ንኩሎም ሓለውቲ ምስ ወድኦም ናብቲ ብረት ተዳልዩ ዝፅበ ነበረ ሻንካር ይድይብ። ማሊክ ብረቶ ልዒሉ ክቐትሎ ይደሊ። ሻንካር ድማ ዝኣበየካን ከም ዝገበነኛ ዝገበረካን ኣቦኻ ቅተሎ ይብሉ። ማሊክ ብረቶ የውርድ እሞ ክትኩሰሎ ከኣለን። ሸንካር ድማ ጎወዝ እዚኣ ናተይ ተዓባብያ እያ ይብሉ። እንተኾነ ግና ሕቁ ምስ ሃቦ ማሊክ ብክሳዱ ይሓንቆ። እዚኣ እያ ናተይ ተዓባብያ ይብሉ። ክሳብ ዝሞት ድማ ሓኒቁ ይሕዞ። በዚ መንገዲ ንሻንካር ይቆትሎ እሞ ናብቲ ዝተሓብኦሉ ቦታ ይምለስ። ሰበይቱ ክትሪኦ ትመጽእ። ነዚ ዝገበሮ ዘሎ ስራሕ ክሓድጎን ኩሉ ነገር ክሳብ ዝዝሕል ካብቲ ቦታ ክረሕቕ ትሓቶ። እንተኾነ ግና ማሊክ ይኣቢ። ንኩሎም ጸላእቱ ክሳብ ዝውድኦም ኣብቲ ምርጫ ክሳብ ዝስዕድን ከም ዝኾይኑ ክቕጽል ምዃኑ ይነግራ። ኣብቲ እዋን ሻሊኒ ኢዳብ ከብዳ ብምግባር ጥንስቲ ምዃና ትነግሮ። ማሊክ ፈፂኑ ከኣምን ኣይከኣለን። ብጣዕሚ ሕጎስ እሞ ናይ ሓደ ሰሙን ሆቴል ተኻርዩ ምስኣ ግዜ ይሕልፍ። ብድሕሪኡ ሻሊኒ ናብ ፖሊስ ከይዱ ኢዱ ክህብ እሞ ብሰላም ክነብሩ ክጅምር ተሓቶ። ማሊክ ብጣዕሚ ተናዲዱ ድሕሪ ዝኩሉ ዓመታት ክሰዓር ድየ ነቲ ዝኩሉ ዝሃነፅክዎ ስመይ ብቐሊሉ ክሓድጎ። ሻሊኒ ድማ ኣያሃብካ ኣቦኡ ገበነኛ ኮይኑ ሰባት እናቐተለ ንሱ ድማ ከም ኣቦኡ ኮይኑ ንሰባት ክቐትል ዲኻ ትደሊ? ኣነ ስልጣን ወይ ገንዘብ ኣይደልን። ኣነ ብህድኣት ምሳኻ ምስ ውልድናን ብዘይ ዝኾነ ዕጡቓት ሰባት ክነብር እየ ዝደሊ ትብሎ። እንተኾነ ግና ማሊክ ይኣቢ። ምክንያቱ እዚኣ እያ ታንሱ ዝደልያ ዝነበረ ህይወት። ናብ ገዝኦም እናተመለሱ ከለዉ ማሊክ ነቲ ሓሳብ ኣብ ርእሱ ይገላበጦ እሞ ኣብ ሓደ ድልድል መኪና ደው የብል። ንስኺ ናብ ገዛኸ ተመለሲ ኣነ ድማ ሓደ መንገዲ ኣለኒ ይብላ። ናብ ኢኻ ትኸይድ ደሊኻ ትብሎ። ንሱ ድማ ከምቲ ንስኺ ዝደለኽዮ ኢደይ ክህብ ክኸይድ እየ። ንመጀመርታ ግዜ ሓደ ሕቶ ስለ ዝሓተትክኒ ንውልድና ኢለ ሓድሽ ህይወት ክንጅምር ኢና። ናብ እስር ቤት ድማ ከኣቱ እየ። ንሓደ ዓመት ተኣሲረ ክወፅእ እየ ይብላ። ሻሊኒ ብሓሳቡ ተስማዕሚዓ ተሓቅፎ ክሳብ ዝወፅእ ድማ ክትፅበዮ ምዃና ትነግሮ። ማሊክ ይሰናበታ እሞ ናብ መኪና ይስቅላ። ምስ ሰባት ኮይኑ ናብ ቤት ፍርዲ ይኸይድ። ናብ ፖሊስ ኢዶም ከም ዝህቡ ውዕል ይፍርሙ። እንተኾነ ግና ቅድሚ ምፍራሙ ንብሙሉእ ታሪክ ዝልውጥ ወረ ይመጽእ። እቲ ወረ ድማ እታ ሰበይቱ ዝተሰቐለትላ መኪና ከም ዝተቃጸለት እዩ። ማሊክ ንኽረኽባ እናጎየ ይኸይድ። እንተኾነ ግና ግዜ ሓሊፉ ነይሩ። ማስክ ዝገበሩ ሰባት ንመኪና ደው ኣቢሎም ተኩሱ ከም ዝኸፈቱላን ሰበይቱን እቲ መራሒ መኪናን ከም ዝሞቱን ይፈልጥ። እታ መኪና ድማ ኣንዲዶማ ኸይዶም። ማሊክ ኣብ ቅድሚኣ ተቐሚጡ ብእምርኡ ከኣምን ኣይከኣለን። ሰበይቱን እቲ ገና ዘይተወልደ ውላዱን ኣብ ዓይኑ ይረኣይዎ። ኣብዚ እዋን ካብ ቀደሙ ዝበለጸ ሕሱም ኮይኑ ክወፅእ ይውስን። እዞም ሰባት እዚኣቶም ሻንድራ ምዃኖም ይፈልጥ እዩ። ምስ ሰባቱ ኣጽዋሮ ሒዙ ናብ ገዙ ይኸይድ። ንሱ ባዕሉ ቀዲሙ ይኣትሞ ንኩሎም ክሃርሞም ይጅምር። ንኩሎም ደው ኣቢሉ ብኢዱ እናበኸየ ይሓንቆም። ነዞም ሰባት እዚኦም ዝለኣኾም ፕራቡ ምዃኑ ንፈልጥ። ፕራቡ ፈሪሑ ንባህራት ይነግሮ። ባህራት ድማ ስለምንታይ ከምኡ ጌርካ ይብሎ። ኣብታ መኪና ንሰሎ ዝብል ሓበሬታ መፂኒ ነይሩ። እንተኾነ ግና ሰበይቱ ጥራእያ ነይራ ይብሎ። ባህራት ድማ ሕጅስ ናብ ኣራዊት ተቐይርካ ኣለኻ ንዓና ንኩልና ክውደአና እዩ። ንሻንድራ መስዋዕቲ ግበሮሞ ንሱ ከም ዝገበሮ ንገር ይብሎ። ግን ካብ ሰባት ንሓደ
إيكو مسبلو كم أنت زكيركا كلنا خنموتينا يبلو جغنا نغنا ناب غزا شاندرا قديم يبصح أبت زنبرو هنصان زلو سبات كلهم يودوم سواتو آتيوم نشاندرا يدليو بروت حزونا أبت زلو غزا آتو حدت أيت أب غوني حلف انتخو نغنا شاندرا خابل على زليل يودق أمونغو برتعوق يجمر شاندرا مالك يهرمو مالك نسويت يحسب بحد إيدو حزو سبب بايتا زودقو يهرمو أبت وانات ولود كتصوعو يسمعو مالك نوت زموت ولود يحسب بروتو العيدو دما أب قدم ولادو نشاندرا يودقو نصبحيتو بهارات ناتو مودعتا خمز قربا يفلت نبوتا مالك فليتو خزاربو يمتص شاندرا خمز قبر حجناتو بتصحيت كمز وسدن ينقرو مسؤو علك قبر كاب سواتو حدا خوينو أب تحتي أخسرحن أفت مرج أدما مسؤو دو كمز بلي حطو أفتو وان بوليس ماتيوم نحد سب يقتلو بجاخم عليكم بوتاخم زنقركو ويبلوم تخونقنا زرو خيود دودنا بطيتي هرمو مو يموت بدحريو وق مس برابون سواتون يجمر برابو مالك كم زقتل سدز فلت أقدمو خودو إيدلي نابرة تقصي برتع يخون مالك سباتون كهرمو يوسن نهادو مخلو برابون سباتو ددحريهم كوينم ببحادي قتلوهم أمود أتا 4 تطيت يترفا كاب بوليس نمحبا يقويو دودنا ناو حارز أرقى مخزاني أطو بوليس أفدق مصيوم تقصي جمرلو بهندبت أب عيني دودنا نايت المسمعيت يرأى نخلتي أم حزو يقتلوم مالك نزوريو خأمني كألن دغ زلو برابو تخص دو يبل ابتوان نه هوت عركو لبوليس حليفو خمز هاوي يردا مالك سلامتا خمز غيركا بمول هوت كام سايت سرح نيركا امود اتنسخا ناتي حغاز اختخون وي تكا اختخون اي نغر كانن انا صعره يوص نسخا دما خبر توسد حجيغن كاباخا تغلاغيله نابوتا خنغس غزي وصحلو يبلو مالك نابونا قربه نه هوت عركو تتقلا مخانو كامني كالن بروتو بقلطف كابو وسيدو خارمو يجمر كل نغر هيبكا نسخا غنا بوليس حليفكا هيبكاني يبلو دودوناتو سيون مالك حنقومونت حقي نغرو توم سبيت خازقوتو سبات ناشاندرا سبات مخانو من انا يزنغركوخا زدما خام منغدي قتلغسو يلايه انتخونغنا بحقي انا ينبرابو ناي سبيت خابوتا زنغركوغون نخقتلا زنغركوغو يبلو مالك بسنكت المتعاركو خصاورو يكالن كابو تغلاغيلو بملو حيلو خارمو يجمر امود اتا نخودو اي حنقو انتخونغنا ناي هيوت عاركو خقتلو يكالن دودونات المسلس تسمعو يتلعلو توكيسو يغلاغل مالك بسنك دخام أبايتا يودق دودونا نبرابو وطيو قال أتيل كانيرا نسقا إخاق قتلو أبايتا ودي قلو جن قالو أيو أتيخا قتلو يبلو برابو فرح سلازخونا مالك قصلو خاطو يدلين حو دوريين دو مالك وطيو إيدو خبي حدو مغنياتو عاركو زهار مقلتات إيت بدقق قتلو زخل نيرو أيو أفتوان نافتناي مجمرتا فيلمنا نملس إيد زهارمو جغنانا اندغنا تسيو بأصوار نخلهم قتلهم يوسن تخص خفيتو نخلهم يقتلهم سلاز رابور أب لعلو تخص خفتو يززمو نتغزان ددو رابو أب قدمي إدوب بمبال ناي مالك تاريخ خمزة بقعن أمونك حو 5 موتن يردا دحر حد ورحين رابور بسانك زغور سراح خبرو خوهاو نرئي لوت خبرو زهابو دما أفت مرات أستعوته دودونا أيو ناتوطن كم تزدالي خيدو ناي هزب توكال أبار كوينولو لبرابو دما ناب كولكاتا ناب تاستولد اللابوتا خغير حتو بحق دحر حد عمت كاب كولكاتا نايديوال بعال النخبر يرأى أمونغو تبعال حد نفلق أساب يقرب مو قوص يغلع نسو دما قدم حد عمت زهاد ممو قنا هياو زولو مالكيو حجو خلنا نابراب موداتا فلتنا لنا نسون بوغيرو يقتلو باركس نايلوم فيلمنا أبزت الزازم كمزا عينت فيلمتات نمرأي لايك كمون سابسكرايب مقباري ترسعو أبقى تسأل خسام راخب يغنيلنا